بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اپڈیٹ، کیونکہ سولر دے ریٹ they وچ کافی پچھلے ݙینہہ دے وچ یعنی کہ ہفتے آلی ݙینہوار کافی تیزی آئی ہے۔ تاں سویر نال تاں اساں اپڈیٹ کیتی ہئی، لیکن ول اساں اپڈیٹ کونہ کر سڳے۔ اتوار دا ݙینہہ وی اساں گزارے، لیکن حالات کوئی معمول دے مطابق کونہ ہن۔ لازے لازے the rate ہئی، گھنٹے گھنٹے the rate ہئی۔ تاں اوندے مطابق مال دی جیڑھی مین چلدی پئی ہے، شارٹیج چلدی پئی ہے۔ ساݙے لیے چوک اعظم فتح پور دے وچ مال کوئی نہیں۔ چوک اعظم فتح پور صرف فقط جے اے دا مال ہے پیا، باقی ایندے توں علاوہ کوئی مال وی کوئی نہ ہے۔ تاں باقی ایندے توں علاوہ مال بکنگ کریندے ٻیٹھن، کاروباری اکثر کریندے ٻیٹھن تے مال مارکیٹ دے وچ کوئی نہیں، ٻہوں کم آندا پئے، کیونکہ پچھاں ریٹ کجھ ہن مال دے کم۔ تاں ایں وجہ دے اتے صرف اگر کھل کے مال آ ونڄے، سارے کاروباری صحیح روٹین دا اگر مال آ ونڄے تاں ریٹ مزید ڈاؤن تھی ویسی۔ لیکن فقط سسٹم اے چلدا پئے کہ اتنا ہی مال منگویندے جتنا بکنگ تھی ویندی ہے۔ اوندے مطابق شارٹیج ہی شارٹیج سسٹم پیندا پئے۔ ایں وجہ دے اتے ریٹ کہیں ویلے روپیہ ݙو اپ تے کہیں ویلے روپیہ ݙو ڈاؤن۔ تاں فی الحال جیڑھی پوزیشن ہے او وی تہاکوں اس ٹائم شیئر کریندے ہیں، لیکن مال بکنگ اس ٹائم ساݙے لیے فتح پور چوک اعظم چلدی پئی ہے۔ تاں بکنگ دا وی تہاکوں ݙسیندے ہیں، جیڑھا حاضر ریٹ ہے او وی تہاکوں ݙسیندے ہیں جیڑھے مال مارکیٹ دے وچ ہن۔ تاں سب توں پہلے تہاکوں اے ݙساؤں چا کہ لونجی ہائیمو 6 دی جیڑھی اس ٹائم پوزیشن ہے پئی، پہلے تاں اوندا ریٹ یعنی کہ ہفتہ اتوار تقریباً چلے 55، 56 روپے تک۔ تاں کل دا ولا ریٹ اوندا ڈاؤن تھئے شام دا، تاں اس ٹائم 51.5 روپے پر واٹ ہے۔ تاں ول آوݨ آلے وقت دا وی کوئی پتہ کونی ولا کیا صورتحال بݨدی ہے۔ تاں مال اس ٹائم حالے وی کہیں دا 2 ݙینہہ بعد، کہیں دا 4 ݙینہہ بعد، کہیں دا 5 ݙینہہ بعد آوݨے۔ تاں اس ٹائم باقی جیڑھی پوزیشن ہے پئی لونجی ہائیمو 5 دی، تاں او ہے 51 روپے پر واٹ۔ تاں باقی ہے لونجی ہائیمو 7، او وی مال مارکیٹ دے وچ اس ٹائم ساݙے لیے دے وچ موجود ہے۔ تاں اگر کہیں دوست کوں ضرورت ہوئے تاں او مل ویسی۔ تاں اوندا جیڑھا ریٹ ہے پیا 61 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے کینیڈین این ٹائپ، اوندی وی پوزیشن ایویں ہے کہ اوندا وی ریٹ کافی اپ تھیا ڳئے، کل دا ولا او وی کجھ سلو تھی ڳئے ریٹ۔ تاں اوندا اس ٹائم 54.5 روپے پر واٹ ہے پیا۔ اوندا مال وی ساݙے لیے تے موجود ہے، لیکن ہے ٻہوں کم، شاید اڄ ختم تھی ونڄے۔ تاں باقی ہے کینیڈین پی ٹائپ، اوندا مال ساݙے لیے دے وچ کوئی نہیں۔ تاں چوک اعظم فتح پور وی کل تک کونا مال پہنچا، ݙیکھو ہو سڳدے اڄ پہنچ ونڄے۔ تاں اوندا جیڑھا ریٹ ہے پیا او ہے 50 روپے 50 پیسے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جنکو، جنکو دی ویسے وی پہلے این ٹائپ دی تاں ڈیمانڈ ٻہوں زیادہ ہئی، تاں ہݨ وی ٻہوں زیادہ ہے، لیکن اوندا مال آندے ٻہوں گھٹ۔ جیڑھا وی آندے تاں او دستی مال چویا ویندن آندے یا بکنگ تے آندے۔ تاں اوندا اس ٹائم مارکیٹ ساݙی لیے چوک اعظم فتح پور دی جیڑھی مارکیٹ ہے پیا، اوندے مطابق اوندا ریٹ ہے 56.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جنکو پی ٹائپ۔ تاں اوندا وی جیڑھی پوزیشن ہے پیا، اوندا ریٹ تھوڑا ڈاؤن ہے پیا، تاں او مال کل تک وی مارکیٹ دے وچ رہ ڳئے، ساݙے لیے وچ وی رہ ڳئے۔ لیے تاں اڄ تقریباً ختم تھی ویسی، تے چوک اعظم فتح پور اوندا مال مارکیٹ دے وچ ہئی۔ تاں او تقریباً اس ٹائم 49.5 توں 50 روپے پر واٹ ہے، 550، 55 آلا۔ تے 60 آلا وی مال اوندا آیا ودا پی ٹائپ the. اور ایندے توں علاوہ باقی ہن جے اے سولر، جے اے دی وی پوزیشن ایویں مارکیٹ دے وچ، اوندا این ٹائپ دا مال بالکل کونی مارکیٹ دے وچ ساݙے لیے فتح پور چوک اعظم۔ تے اوندا پی ٹائپ the مال موجود ہئی، او وی 51 روپے، 50 روپے پر واٹ، او وی ڈبل گلاس بائی فیشل۔ اور اس توں علاوہ باقی ہے ٹرینا سولر، ٹرینا سولر دا وی مال بالکل مارکیٹ دے وچ کوئی نہیں۔ تاں اوندا جیڑھا ویسے او ریٹ جیڑھا ݙسے نے یا جیڑھا مال آندا پئے، تاں اوندا این ٹائپ the اوندا وی 53، 53.5 روپے اور اوندا پی ٹائپ the ہے 50 روپے 50 پیسے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے انوریکس، انوریکس دی وی پوزیشن ایویں ہے کہ انوریکس دا مال جیڑھا ہے پیا، این ٹائپ the, تاں 580، 75 آلا، تاں اوندا جیڑھا ریٹ ہے پیا 58 روپے پر واٹ، اور ایندے توں علاوہ اوندا پی ٹائپ the جیڑھا مال ہے پیا، او ہے 52 روپے پر واٹ۔ اے مال تقریباً ایندے اتے بکنگ دے اتے آندن، اے ایندے انوریکس دے، تاں باقی یعنی کہ لیے دے وچ مال اکثر مل ویندے، لیکن اے جیڑھا ایندا انوریکس دا ہوندے، اے بکنگ دے اتے آندے۔ تاں جیڑھا بندے کوں ضرورت ہوسی تاں بکنگ کرویسی، مال مل ویسی۔ باقی ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔